ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. क्या हाल है? अल्हम्दुलिल्लाह। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। बहुत खूब बहुत खूब बहुत खूब माशाअल्लाह बहुत खूब माशाअल्लाह। वाह इंशाअल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. لله ما في السماوات وما في الأرض. سبحان الله. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم بالله. ما شاء الله ما شاء الله شيخ. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. سبحان الله. ما شاء الله شيخ ما شاء الله. فيغفر لمن يشاء ويعذب من يشاء. سبحان الله. والله على كل شيء قدير. الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. الله الله. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله.
सुभान अल्लाह, सुभान अल्लाह। जिंदाबाद जिंदाबाद अल्लाह। لله ما في السماوات وما في الأرض सुभान अल्लाह। وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به والله جميل. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به सुभान अल्लाह, सुभान अल्लाह। जैसे पहले चल रहा था मेरे उस वक्त का चला, ये बदल दिया आपने। बदल दिया, बिल्कुल बदल दिया। मैंने सही पढ़ा ना, आप वही करें। فيغفر لمن يشاء ويعذب من يشاء ما شاء الله। والله على كل شيء قدير. سبحان الله، سبحان الله। آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. सुभान अल्लाह। في عمرك يا شيخ، سعديك سعديك. इनको कम न करे पड़ेगा नहीं शेख भाई। बिल्कुल खत्म कर दिया। ध्यान क्या करे ना बेटा, कितना डाउन कर दिया यार, बिल्कुल बढ़ा कर दिया। ना ना
कहते तो माइक ओ ठीक है पहले वाला माइक बेस दो बेस बेस भी दे, एक को दे दो, बेस दे दो, थोड़ा वॉल्यूम उठाओ। कितना पहले बेहतर चला रहा है। ये बंद कर सुभान अल्लाह। मेन तिलावत तमाम तमाम काम बताइए करो यार मेन माशाल्लाह माशाल्लाह बारकल्लाह فيغفر لمن يشاء ويعذب من والله على كل شيء قدير والله على كل شيء قدير एक को थोड़ी آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون सुभान अल्लाह آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون सुभान अल्लाह كل ما شاء الله بارك الله في صوتك بارك الله في عمرك آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون ما شاء الله
الرسول بما أنزل إليه من ربه مقاطع إن شاء الله مسجل في التاريخ حتى إلى يوم القيامة. أنت تكون في القبر إن شاء الله، هذا يكون لك. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. سبحان الله. ما شاء الله. وقالوا سمعنا وأطعنا. سبحان الله. غفرانك ربنا وإليك المصير. سبحان الله. غفرانك
غفرانك ربنا وإليك المصير. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل ما شاء الله شيخ ما شاء الله. बहुत खूब. وقالوا سمعنا وأطعنا. غفرانك ربنا وإليك المصير. ما شاء الله شيخ مرحبا. غفرانك ربنا وإليك المصير. الله. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. سبحان الله. سبحان الله. أحسن ما شاء الله ما شاء الله. خوب خوب. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. سبحان الله. بارك الله في عمرك وعلمك وصوتك. ما شاء الله شيخ ما شاء الله.
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. سبحان الله. ما شاء الله شيخ ما شاء الله. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. سبحان الله. لا يكلف الله نفسا إلا وسعها. سبحان الله. لها ما كسبت وعليها ما اكتسبت. ما شاء الله. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ما شاء الله شيخ ما شاء الله. ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ما شاء الله شيخ ما شاء الله. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا
الله. سبحان الله. واعف عنا سبحان الله. سبحان الله. واعف عنا واغفر لنا وارحمنا سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى ما شاء الله ما شاء الله. فقال أنا ربكم الأعلى. بسم الله الرحمن الرحيم. فأراه الآية الكبرى سبحان الله. فكذب وعصى ثم أدبر يسعى الله. فحشر فنادى ما شاء الله ما شاء الله. فقال أنا ربكم الأعلى. فأخذه الله نكال الآخرة والأولى.
إن في ذلك لعبرة. سبحان الله. إن في ذلك لعبرة لمن يخشى. سبحان الله. أأنتم أشد خلقا أم السماء سبحان الله. سبحان الله. رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها. سبحان الله. إن في ذلك لعبرة. سبحان الله. سبحان الله. إن في ذلك لعبرة لمن يخشى. سبحان الله. أأنتم أشد خلقا أم السماء سبحان الله. بناها سبحان الله. رفع سمكها فسواها. سبحان الله. إن في ذلك لعبرة لمن يخشى. أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها. ما شاء الله شيخ ما شاء الله. أخرج منها ماءها ومرعاها. ما شاء الله ما شاء الله. إن في ذلك لعبرة. شيخ سورة الضحى. سبحان الله. لعبرة لمن يخشى. ما شاء الله شيخ ما شاء الله. وزوها أشد خلقا أم السماء بناها رفع
سبحان الله ما شاء الله يا شيخ ما شاء الله أحسن. أخرج منها سبحان الله أخرج منها बैठो सुभान अल्लाह परेशान थे जी परेशान थे तमाम अहबाब बैठ जाएं भाई, परेशान बैठ जाए बैठ जाए बैठ जाएं। बैठ जाए आप सब बैठ जाए माशाअल्लाह शेख माशाअल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह शेख सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह तशरीफ रखें
सुभान अल्लाह